السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک ویڈیو دے نال۔ یار، میں کل ہک ویڈیو ݙٹھی ہے، بڑا افسوس لڳا ہے کہ ساݙا ضلع مظفر گڑھ دا ہک علاقہ ہے رلہاں آلی، اتھاں ہک نہایت غریب آدمی دے نال ہک فراڈ تھئے یار۔ اس فراڈ کوں ݙیکھ کے میکوں بڑا افسوس لڳا۔ اے واقعہ کجھ ایویں ہے کہ ہک بندہ ہے، اوہدا ناں ہے محمد اکرم، جیڑھا ٻاہر رہندا ہے، دبئی رہندا ہے۔ چار پنج مہینے پہلے آیا گھر چھٹی تے، تے وت اس اپݨا اکاؤنٹ کھلوائے۔ اکاؤنٹ کھلوا کے اس اپݨے والد کوں اے ٹی ایم کارڈ ݙتے کہ اے اے ٹی ایم ہے بابا، جیڑھے ویلے کوئی پیسے ضرورت پوون، اے تساں ونڄ کے بینک اچوں کڈھا گھدے کرو۔ اوندے والد صاحب واحد بخش بلوچ، سکنہ کچی پکی، رلہاں دے۔ او غریب آدمی کل اوکوں پیسے ضرورت ہن، 20,000 روپیہ۔ اے ٹی ایم کارڈ اس چا گھروں میزان بینک دے وچ لڳا ڳئے کہ میں اپݨی ضرورت دے پیسے میں کڈھاواں۔ پڑھا لکھا بندہ ہئی نہیں۔ اڳے ݙو چار دفعہ پیسے اوں کڈھوائن تاں او اے ٹی ایم دے وچ ݙیہدا ہئی کوئی بندہ جیڑھا کوئی پیسے کڈھائیندا پیا ہوندا ہے، اس کوں آہدا، یار میکوں پیسے کڈھ ݙے۔ اڄ کل زمانہ ٻہوں چالاک ہے، ٻہوں غریب خیال نہیں رکھا۔ اے ٹی ایم دی وی جیڑھی فوٹیج میݙے سامݨے آئی ہے، اتھاں ویندا ہک بندہ کھڑوتا ہوندا، ہک بندہ بعد وچ آ ویندا ہے۔ اس شال اتے چادر جئی لپیٹی ہوئی ہے اتے۔ او آہدے، یار میکوں 20,000 روپیہ کڈھ۔ او اوندے کول اے ٹی ایم گھندن، اس توں بعد اس دا پن کوڈ وغیرہ پچھدن، او ݙسیندا ہے بھئی اے ہے۔ اس توں بعد او شاطر آدمی کیا کریندا ہے، 20,000 روپیہ کڈھ کے اوکوں ݙیندا ہے۔ تے جیڑھلے ڈیوائس دے وچوں اے ٹی ایم کارڈ کڈھدا ہے نا، اس کوں اپݨی چادر دے وچ ہتھ گھن ویندا ہے نا، بس او ٻئے ہتھ دے وچ اوندا ہک ٻیا ایکسپائر جیڑھا ہے، بلاک تھیا ہویا کارڈ ہک ہئی پراݨا، او اوکوں ݙے ݙیندا ہے۔ او وی میزان بینک دا ہکو جیہاں کارڈ ہے۔ او غریب پڑھا ہویا کونی، او اس جیب وچ پائے چا تے او وی اتھوں رفو چکر تھی ڳئے۔ او تہاکوں پتہ بھئی جس ٹائم بندہ پیسے کڈھاوے، موبائل دے اتے دستی میسج آ ویندا ہے۔ تاں کیونکہ او اکاؤنٹ اوندے بیٹے دے ناں ہے، اس دے بیٹے کوں دستی میسج ڳئے کہ 20,000 روپیہ تہاݙے اکاؤنٹ وچوں ٹرانسفر تھی ڳئے۔ تو اس کوں پتہ ہے بھئی ابے ہوݨی کڈھائن 20,000 روپیہ۔ اس توں ٹھیک 2 گھنٹاں توں بعد وت موبائل تے میسج آئے کہ تہاݙے اکاؤنٹ دے وچوں 1,68,000 روپیہ ٹرانسفر تھی ڳئے تے اکاؤنٹ نل تھی ڳئے۔ او اکرم کوں جیڑھلے میسج ملا، او بڑا پریشان تھی، اس گھر رابطہ کیتا ہے بھئی اکاؤنٹ خالی تھی ڳئے، تساں کتنے پیسے کڈھوائے؟ انہاں آکھیا اساں تاں 20,000 کڈھوائے۔ اوں آکھیا 20,000 توں بعد 2 گھنٹہ بعد کہیں 1,68,000 روپیہ کڈھائے۔ انہاں آکھیا اساں تاں کوئی نہیں کڈھایا۔ دستی کارڈ چیک کیتا نے تاں کارڈ کوئی کاشف ناں دا بندہ ہئی، اس دے ناں کارڈ ہئی، بھئی اے کیا ہے؟ تاں کارڈ ہی ٻیا ہے۔ دستی بینک اچ ڳئے، اتھاں آکھن بھئی ایویں ساݙے نال فراڈ تھی ڳئی، اے کارڈ ہے۔ او بندے ساکوں اے کارڈ ݙے ڳئن، اس کوں چیک کرو بھئی اوہے بندے تاں نہیں، بھئی جیڑھے بندے اے کارڈ انہاں بنداں دا تاں نہیں جیڑھے ساݙے نال فراڈ کر ڳئن۔ انہاں کارڈ چیک کیتے، انہاں آکھیا اے کارڈ جیڑھا ہے نا، اے بلاک تھیا ہوئے۔ اس کارڈ تے اڳے ہی فراڈ تھی چکا ہے، ایندی کمپلینٹ اڳے ہے، کیس اڳے چلدا ودا ہے، اسے کارڈ تے چلدا ودا ہے۔ او لا پریشان تھی ڳئن بھئی اے کارڈ جو ہݨ ساݙے کول ہے تے ایندے تے اڳے کیس چلدا ودا ہے، کتھیں اساں اس واقعے دے وچ ساکوں ملوث نہ کر رہے ہن بھئی اے کارڈ تہاݙے کول ہے، اڳلا فراڈ ہی تساں کیتا ہے، انہاں تاں فراڈ کیتا کوئی نہ غریباں۔ اس توں بعد انہاں پتہ لڳا بھئی انہاں بندہ جنہاں کارڈ گھدا ہئی، جنہاں 2 گھنٹہ بعد پیسے کڈھائن، انہاں ساری جیڑھی تصدیق کیتی ہے تاں او 2 گھنٹہ بعد او ٹرانزیکشن تھئی پئی ہئی شیر شاہ بائی پاس تے۔ اتھوں ولا اپݨا حلیہ چینج کیتا نے، اتھوں ونڄ کے 1,68,000 روپیہ کڈھا کے تے اتھوں او رفو چکر تھی ڳئے۔ کتنا وݙا فراڈ ہے یار، کتنا وݙا دھوکا ہے غریب آدمی نال۔ جیڑھا بندہ ٻاہر کھڑا ہے، مزدوری کریندا کھڑوتا ہے، ٻالاں ٻچاں کول دور کھڑوتا ہے، تے اتھاں پردیس کٹݨا سوکھا ہے؟ ٻالاں ٻچاں کول دور رہوݨا سوکھا ہے؟ اے فراڈ کر کے لڳے ڳئے۔ اے ٹی ایم دے اکثر فراڈ تھیندے پئن۔ تے اے اس غریب دے نال جیڑھا فراڈ تھیے، تاں اے اتھوں دے مقامی بندے، کوئی ٻاہر دا بندہ نہیں آ سڳدا بھئی۔ ہݨ ٻاہر دا بندہ جیڑھا نا، جیڑھا کوئی رولہاں والی ودا ہووے تے اسی او کیتا ہووے، نہیں۔ اے اتھوں دے مقامی نال نال والے علاقے دے ہن، جیڑھے اتھائیں ودے ہن۔ تاڑ اچ ہوندے ہن اے جیہے لوگ۔ تاں او ہݨ اے ٹی ایم نال نزدیک جیڑھا نا، میں سمجھو نال وسندے والی تھی ویندی ہے، خان گڑھ تھی ویندا ہے، پر او شہر سلطان تھی ویندا ہے، اتھوں وی تاں کڈھوا سڳدے ہن، لیکن انہاں او ملتان آئن، شیر شاہ بائی پاس تے، اتھوں آ کے کڈھوائے نے۔ بھئی شو اے تھیوے کہ اے بندے ملتان والی سائیڈ دے ہن۔ بہرحال، پولیس آلاں اس کوں ہلکا نہیں گھدا، ایف I R تھی ڳئی ہے فراڈ دی، تحقیقات شروع ہے، تحقیقات کریندے پئن اور انشاءاللہ اے جلد ٹریس تھی ویسن۔ تاں دوستو، ساری گزارش اے ہے کہ جیڑھے بندے پڑھے ہوئے نہیں یا جیڑھے اے ٹی ایم کارڈ استعمال نہیں کریندے، او گھر چیک بک رکھے۔ آپ ݙا نہیں آندا، کہیں کوں آکھے جناب گھر دے کہیں فرد کوں، ہر گھر ہی پڑھے لکھے بندے ہن، کوئی نہ کوئی چیک جو فل کر کے ݙے ݙیوے، ونڄ کے بندہ پیسے کڈھوا گھنے۔ اے ٹی ایم تے ٻہوں زیادہ فراڈ تھیندے پئن۔ ہݨ ہک بندہ اے ٹی ایم تے ویندا ہے، تاں اصل تاں اے ہووݨا چاہیدا کہ اے ٹی ایم دے وچ جیڑھلے ونڄو، ٻیا بندہ اے ٹی ایم دے وچ نہ ہووے، جیڑھا او کیبن بݨا ہوئے، اس کیبن کوں اندروں لاک لڳدا ہے۔ ہک تاں جیڑھلے بندہ اندر ونڄے، اس کیبن کوں لاک کر ݙیوے تاکہ کوئی ٻیا بندہ وچ نہ آوے۔ ݙوجھا، جیڑھلے تساں اپݨا کارڈ انٹر کریندے وے ڈیوائس دے وچ، تاں جیڑھلے اپݨا کی پیڈ دے اتے پن کوڈ لاوݨ لڳدے وے، تاں اے پن کوڈ استعمال کرݨ پہلے اتوں انج ہتھ جیڑھا ہے نا، او لازمی اے انج رکھݨا چاہیدا ہے سی سی ٹی وی کیمرے دے وچ، تاکہ تہاݙا پن کوڈ جیڑھا ہے نا، کیپچر نہ تھیوے۔ تاں انسان کوں خود احتیاط کرݨی چاہیدی ہے۔ اڄ کل تاں لالا ہتھوں کھسی لڳی کھڑوتی ہے۔ حقیقت والی ڳالھ ہے، کئی بندے ہن جیڑھے غریب تنخواہ کڈھوا کے ویندے پئن، اڳوں پھر ویندن، کوئی کیویں، کوئی کیویں۔ ہݨ اے 70 سال، 72 سال دا غریب آدمی ہئی، جیندی جمع پونجی لٹ ڳئی ہے، جیڑھا پردیس اپݨے ٻالاں ٻچاں واسطے، بھیݨیں بھراواں واسطے مزدوری کھڑا کریندا ہے، اوندا کیڑھا قصور ہے؟ اوں غریب کوں جیڑھا ہے نا، سٹ پلا ݙتی نے۔ ٻاہر کوئی درختاں تے تاں پیسے نہیں لڳدے یار، ٻاہر وی محنت تھیندی ہے، مشقت تھیندی ہے، ایویں تاں ٻاہروں وی پیسے نہیں آندے۔ اے ہک ٻہوں وݙا ظلم تھیے یار۔ ساݙی مختلف اداراں کول، جیڑھے متعلقہ ادارے ہن، ساݙی گزارش اے ہے کہ کوئی خصوصی طور تے جیڑھا نا کوئی ٹیم بݨائی ونڄے، جیڑھے اے جیہاں فراڈیاں کوں قرار واقعی سزا ݙیوے، اور اے جیہاں درنداں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ ہݨ اے اڳے تاں فراڈ کیتی ودے ہن نا، مکاشف بندے دے نال، جیندے پیسے کڈھائی ودے ہن، اوندا کارڈ بلاک تھی جیڑھا انہاں کوں ݙے ڳئے۔ ہݨ مقصد کہ بھئی او کاشف ہوݨی انہاں دے سر تے ہن، بھئی کارڈ انہاں کول ہے۔ ہݨ جیڑھا انہاں والا کارڈ جیڑھا انہاں کول ہے، او کے کریسن، کہیں ٻئی جاہ تے فراڈ کریسن۔ ٻئی جاہ تے فراڈ کر کے ایہو کارڈ ٻئی جاہ تے ݙے کے ویسن۔ اے پروفیشنل ہن، انہاں کوئی اے پہلی دفعہ واردات نہیں کیتی، پتہ نہیں انہاں کتنیاں وارداتاں کیتیاں ہوسن۔ تے اے جنہاں نال واردات تھیوے تاں انہاں دا حق بݨدا ہے کہ اس کوں ہائی لائٹ لازمی کرن، ایف I R لازمی انہیں تے ݙیواوݨی چاہیدی ہے، تاکہ جیڑھا نا پتہ لڳ ونڄے بھئی اس علاقے دے وچ کتنی جرائم دی کے ریشو ہے، کوئی چور نپا ویندا ہے تاں کوئی پیساں دا جیڑھا نا کوئی ریکوری تھی سڳے۔ تے ہݨ بینک والے آہدن جیڑھا ایندے وچ ہݨ سارا قصور تاں کونی، او وی ٹھیک آہدن کہ ہک بندہ اپݨا پن کوڈ اپݨے ہتھ نال ݙیندا پئے، کارڈ اپݨے ہتھ نال ݙیندا پئے۔ ہݨ اس کوں تاں پتہ کونی پرلے دے دل دے وچ کے ہے تے کے نہیں۔ یقین کرو، اے ٹی ایم تے اڄ کل ٻہوں زیادہ فراڈ تھیندے پئن دوستو۔ جتنا ہک ہوشیار رہ سڳدے وے، اتنا ہک ہوشیار رہو۔ اے اپݨی حفاظت آپ کرݨی پوسی۔ اے جیڑھا اے اے ٹی ایم والا کم ہے نا، ایندے وچ ٻہوں زیادہ فراڈ ہن۔ کتنے دفعہ ڈیوائساں دے وچ جیڑھا نا اوندے کی پیڈ وچ سیلفی سٹیندن چا، اتوں ٻئی ڈیوائس لا رکھدن، جیڑھی انہاں دا سارا ڈیٹا ہیک کر گھندی ہے۔ عجیب عجیب فراڈ آئے ودن۔ جیڑھے اڄ کل ساݙے پڑھے لکھے نوجوان ہن نا، پڑھا لکھا طبقہ ہے، او تاں اکثر جناب عالی اے ٹی ایم تے ویندے نے، اتھوں آن لائن جیڑھا نا، جیڑھی کوئی کجھ ݙیوݨی گھنݨی آن لائن ݙے گھن کر چھوڑیندن۔ تے جیڑھے غریب تھوڑے پڑھے لکھے ہوئے سارے آ، ہݨ انہاں کوں تاں پتہ ہی نہیں لڳدا بھئی اے اے ٹی ایم جیڑھا ہے نا بھئی ایندا کے کرݨا ہے تے کے نہیں کرݨا۔ یقین کرو، میں اڄ تک آپ اے ٹی ایم کارڈ استعمال نہیں کیتا، بالکل کݙاہیں نہیں کیتا۔ بیٹا میرا ویندا ہے، اے ٹی ایم گھن ویندا ہے تے اس دن او ونڄ کے پیسے کڈھا گھن آندا ہے۔ میں آپ اڄ تئیں اے ٹی ایم میں استعمال ہی نہیں کیتا۔ صرف انہاں چکراں دے پچھوں بھئی بھال ایس پرے، اس دے وچ فراڈ تھیندے نے، بس چھوڑو پرے جیڑھا نا اس اے ٹی ایم کوں۔ ٻاہر ودے تے چیک کٹا، پیسے کڈھوائے، اللہ اللہ تے خیر صلا۔ اے اے ٹی ایم والے چکر وچ میں تاں سرے توں ہی کونا پوندا۔ بہرحال، اللہ پاک ہدایت ݙیوے اے جیہاں ظالماں کوں، اے جیہاں لٹیراں کوں، جیڑھے آپ حق حلال دی مزدوری کرݨا اپݨی توہین سمجھیندن تے لوکاں نال فراڈ کر کے تے اپݨا پیٹ پالݨ دی کوشش کریندن۔ جنہاں دی نیت ایہا ہوندی ہے بھئی حرام دا پیسہ اساں کماوݨا ہے تے حرام ہی کھاوݨا ہے۔ یقین کرو، ساݙے ہک استاد ہن محمد شفیع شاہ صاحب، اللہ پاک انہاں کوں غریق رحمت کرے، او ہک ڳالھ آہدے ہوندے ہن، اڄ وانگݨ میکوں یاد ہے، او آہدے ہن کہ کݙاں وی حرام دا نوالا اپݨی اولاد کوں نہ کھواؤ۔ ضروری نہیں کہ جیڑھا اونج حرامی ڄما ہوئے بغیر نکاح توں بھئی او حرامی ہوندا ہے، نہیں۔ شاہ صاحب آہدے ہن بھئی جیڑھا اپݨی اولاد کوں حرام نوالا کھویندے، او اولاد ہی حرامی۔ او پیو اپݨی جیڑھی اولاد کوں او نوالا کھویندا پئے حرام دا، کیا اوکوں اے ذہن اچ رکھݨا چاہیدے کہ میری اولاد جیڑھا نا نیک تے فرمانبردار تھیسی، جیکوں ڈکیتیاں مار کے حرام دے پیسے نال جیندی پرورش تھیندی پئی ہووے، کے خیال ہے او ٻچہ اپݨے والدین دی عزت کریسی؟ کݙہیں وی نہ کریسی۔ اپݨے ٻچیاں دی پرورش کرو، حق حلال دے پیسے نال کرو یار۔ اے کفن دے وچ جیب کونی جیڑھی بھئی اساں ہر شے نال گھن کے تے لڳے ویسوں۔ اعمال نال ونڄݨے۔ حقوق اللہ معاف ہن، لیکن حقوق العباد جیڑھے ہن، اے معاف کونی۔ اللہ دے بنداں نال فراڈ کرݨا، اے بہت بڑا ظلم ہے۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، اللہ پاک انہاں کوں ہدایت دا رستہ ݙکھاوے۔ اساں تاں صرف دعا ہی منگ سڳدے ہیں، باقی تاں ہݨ اساں کجھ نہ کر سڳدے۔ اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جنہاں دا نقصان تھئے، اللہ پاک کول دعا ہے کہ اللہ پاک انہاں کوں نیک اجر ݙیوے تے انہاں جیڑھے اے ظالم درندے ہن، اللہ پاک انہاں کوں بے نقاب کرے۔ کل ملسوں انشاءاللہ دوستو ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔